السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قال یا نوح انہ لیس من اہلک انہ عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک بہ علم انی اعظک ان تکون من الجاہلین۔ قال رب انی اعوذ بک ان اسألک ما لیس لی بہ علم والا تغفر لی وترحمنی اکن من الخاسرین۔ قیل یا نوح اہبط بسلام منا وبرکات علیک وعلی امم ممن معک وامم سنمتعهم ثم یمسهم منا عذاب الیم۔ تلک من انباء الغیب نوحیها الیک ما کنت تعلمها انت ولا قومک من قبل هذا فاصبر ان العاقبۃ للمتقین۔ شیردلیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروانیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ نوح علیہ الصلوۃ والسلام ءَ وتی چک ءِ سفارش لوٹت کہ اللہ، منی اولاداں تو، منی لوگ ءِ مردماں تو رکینگ ءِ منا مستاگی داتا۔ فرمانی کو کہ انہ لیس من اہلک، اے کہ بڈت ءُ چولاں برت پہ وتا، اے تئی اہل ءُ تئی کٹم ءِ مردم نہ انت۔ پرچا؟ انہ عمل غیر صالح، اشی کار بدینا، نیکیں کار نہ انت اشی کردار۔ گڑا فلا تسألنی ما لیس لک بہ علم، او نوح، چیزی کہ نزانے آئی بابت منا جست مکن۔ سبحان اللہ۔ ما لیس لک بہ علم۔ فرمانی کو نوح علیہ السلام ءَ را، انی اعظک ان تکون من الجاہلین۔ نوح، اگر تو دمان پہ دمان ای پیمیں جست بکنے، گڑا اشی معنی اشی کہ تو چہ جاہلان ئے، چہ ہمایان ئے کہ منی حکم ءَ، منی شریعت ءَ ءُ منی رضا ءِ راہاں نزانے۔ تو نوح علیہ الصلوۃ والسلام ءَ نہ دگی پٹی، نہ دگی پتڑگی، نہ دگی گریوگی، زنگی، زاجرات، گوشتے، رب انی اعوذ بک ان اسألک ما لیس لی بہ علم۔ اے منی اللہ، من تئی پناہ ءَ لوٹاں۔ من تئی دربار ءَ پناہ زوراں چہ اے خبر ءَ کہ من چہ تو ہنچیں چیزے جست بکناں کہ منا آئی جست ءِ حق نیست ءُ من آئی نزاناں۔ بلے و الا تغفر لی وترحمنی اکن من الخاسرین۔ اے اللہ، اگر تو منا مبخشے ءُ منی سرا رحم مکنے، گڑا مستریں نقصان کنوک من وت باں۔ گڑا کئے منی نقصان ءَ پر کنت؟ اے خبر بوت، خلاص بوت۔ نہ نوح علیہ السلام ءَ وتی لوگی ءِ غم کو، نہ وتی اے نافرمانیں چک ءِ غم کو، خبر خلاص بوت۔ نوں کہ اللہ ءِ امر ءَ اے کار گیشت ءُ خلاص بوت، قیل یا نوح، فرمان کنگ بو نوح علیہ الصلوۃ والسلام ءَ را کہ او منی پیغمبر، اہبط بسلام منا، ایر کپت، ایر کپ، اہبط، ایر کپت اے نوح، گوں منی اللہ ءِ طرف ءِ سلام ءَ ءُ یک برکتے ءُ مہربانی کہ چہ منی طرف ءَ انت، ہم تئی سرا و علی امم ممن معک، تئی سرا ہم ءُ ہما قوم ءُ مردم ءُ راجاں کہ گوں تو گون اَنت، اے درینانی سرا منی سلامتی چہ منی طرف ءَ ءُ برکت۔ زند ءِ ہر اڑ ءُ جنجالی ءِ وسائلانی پورہ کنگ ءُ آیانی تمام کنگ ءُ وشنودی، اے پہ شما کلان اِنت۔ پدا فرمانے کہ او نوح، تو چیز سہی ئے، امم سنمتعهم، چہ ہمے تئی پشت ءُ چہ تئی پد ءُ رندا دگہ ہنچیں راج ءُ قوم کاینت کہ آیانا ہم ہنچو مدتی ءُ میعادے رسیت۔ آیانا ہم یک وار ءُ مہلتی ءُ فرصتی دیاں۔ بلے ثم یمسهم منا عذاب الیم، آیانا ہم پدا یک دردناکیں عذابے چہ منی طرفا کیت ءُ گیرت ءُ آ ہم عذاب ءِ تہا گرفتار۔ ادا بچارے ما شما۔ اول فرمان کنگ بو کہ نوح، تو وتی چک ءِ اے بابت ءَ کہ جستار کو، اے ہبر ءَ دوبارہ مکن کہ اے تئی چک ءُ اولاد، اے تئی چک نہ اِنت، اے چہ تئی کٹم ءِ مردمان نہ اِنت۔ اے یک۔ ءُ پدا نوح علیہ الصلوۃ والسلام ءَ چہ اندازہ وتی کمی قبول کرت ءُ گوشتی کہ یا اللہ، من تئی پناہ ءَ زوراں چہ اے خبر ءَ کہ چشیں جستے ءُ خبرے بکناں کہ منا ای بابت علم و معلوماتی نیست و باید من مکناں، من تی پیغمبر۔ و پدا نوح علیہ الصلوۃ والسلام را گوشگ بوت، نوح تو کہ ایر کپے، چہ منی طرفا ترا سلامتی گوں، اهبط بسلام منا۔ قال نوح، قیل یا نوح، فرمان کنگ بو کہ او نوح، اهبط، ایر کپ، چہ من اللہ طرفا سلامتی گوں شما گونے، و تئی جند و تئی ہمراہ کلاں۔ و زندگی ءِ کلیں اڑ و جنجال و مسائلانی گیش و شمئے رزق و روزی و شمئے لوگ و جاہ و ہست و نیست تمامیں بندوبست بوتہ، دراہ چہ اللہ ءِ طرف ءَ پورا کنگ و شمارا دیگ۔ برکت کیت پہ شما۔ بلے اے خبر ہم بزان کہ چہ تئی اے نسل ءِ مردمان و رند پدا ہمے بیماری اے نسل ءِ تہا کیت۔ پدا مردمانی تہا اے مصیبت کئیت، پدا شرک، پدا کفر، پدا ظلم، پدا اللہ ءِ پیغمبرانی نہ منگ، پدا گوں اللہ ءِ فرمان و حکمان جنگ و دعوی کنگ، اے پیداگیں تئی نسل ءِ تہا۔ سنمتعهم قلیلا، مدتی ما، امم سنمتعهم، ہمے تئی رند پدے مردمانی تہا لہتے راج و امت انچین کاینت کہ ما آیانا یک مدتی و میعادی ہم دئیں، زندگی ءِ ساز و سامان و آسانی و آسودگی، بلے ثم یمسهم منا عذاب الیم، پدا دردناکیں عذاب کیت و آیانا گیپت چمے طرفا۔ اے گپ بوتنت قصہ حضرت نوح علیہ الصلوۃ والسلام ءِ۔ نوں پدا گپ ءِ دیم کیت گوں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تلک من انباء الغیب نوحیها الیک۔ او محمد صلی اللہ علیہ وسلم، اے نادید و غیب ءِ کلہ و پیغام و قصہ و بیان انت کہ من اللہ ءَ تئی سرا دیم داتگ۔ ما ترا حال داتگ وحی ءِ ذریعہ۔ ما كنت تعلمها انت ولا قومك من قبل هذا۔ چہ اے اللہ ءِ آیتانی ایر آیگا و پیسر نہ تو اے قصہ زانتگاں و نہ تئی راج و قوما اے قصہ و واقعات زانتگاں کہ نوح علیہ السلام ءَ چے کرت، قوما چے کرت، آیانی سرا چے آہت، آیانی سرا چے گوست، چے توم و نتیجہ اش گپت، چے انجام۔ گڑا فاصبر، او محمد صلی اللہ علیہ وسلم، ہما حکمے و راہ و رہبندے کہ نوح علیہ الصلوۃ والسلام ءَ زرت و قوم ءَ گناہی چے کرت و آئی قوم ءِ اے تمام اڑ و جنجالانی سرا سگت و اوپاری برت و وتی پادی مہ کرتنت و داشتنت و راہی یلہ نہ دات، ترا ہم ہمے کار کنگی۔ و ایشی ہم بزان کہ ان العاقبۃ للمتقین، انجام تقوادارانی، انجام ہمایانی کہ چہ اللہ ءَ ترسن، ہما کہ چہ اللہ ءَ نزیک انت، ہما کہ چہ اللہ ءِ نافرمانیاں دور انت، عاقبت ہمایانی انت، کٹ و سوب ہمایان رسی و آ کہ چہ آیانی راہ ءَ رد انت، تباہی پہ آیاں ہست انت۔ اے بوت سیدنا نوح علیہ السلام ءِ قصہ کہ در اصل پنت و عبرت ات پہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و پہ امت مسلمہ ءَ، پہ اے دور ءِ ہما کساں کہ اللہ ءِ رسول ءِ منوک نہ انت و گوں اللہ ءِ پیغمبراں آیانی جنگ و کینگ و نفرت انت۔ بزان انت کہ سعادت ءِ راہ و کامیابی ءِ راہ اللہ ءِ رسول ءِ ہمراہی انت۔ اللہ ءِ رسول ءِ ہمراہی ءَ بغیر دگہ ہرچ راہے، ہر کجا کہ بروت، آ تباہی ءِ راہ انت۔ گوں ہمے دانکاں مرچیں دیوان ءِ فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔